مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ اٿئي. توهان کي سمجهايان ته آخر ڪيئن سمجهايان ۽ توهان کي ڳالهه سمجهه ۾ نٿي اچي. انهي جي ڪري مثال ڏئي سمجهائبو آ. پر مثال به جڏهن ماڻهوء کي سمجهه ۾ نه اچي ته پوء انهي کي ڪيئن سمجهائجي؟ مان هاڻي هن گهر ۾ هڪ منٽ به نه رهندس. پوء مڙئي ڇا ٿيو؟ مان ته ڪو هڪ لفظ به ناهي چيو. ها ماسي، نه تو ڪجهه چيو آهي نه ڪجهه ڪيو آهي، تڏهن ته موالي راتن جون راتون گهر کان ٻاهر ٿو رهي. ماسي قضي، ٿوري ڏکي اسٽائيل جي مائي. پڇ نه پنهنجي هن ممڙيء کان ته ٽونيء سان وڏا چڪر ٿي هلائيندي وتي. ڀاڄائي، ڪوڙ ڇو ٿي هڻين؟ مان ته ٽوني کي سڃاڻيان به ڪونه. لالو، مان توکي ڇا جي لاء ڀڄائيندس؟ نه ڪو ڏاٽرو کڻي توکي ڪپڻ نڪتي آهيان. مون کي ڪپين ها ته مان ايترو ڪٿي ڀڄان ها؟ پر مون کي اهو ٻڌاء ته تون دائي عزت کي ماڻڻ لاء ڇو ڀڳي آهين؟ انهي مائي عزت جي دوا مون کي بوا بنائي ڇڏيو آ. جيڪا ساهرا ته ڇا پر ماء پيء به نفرت ڪندا آهن. ڇوڪري ڳالهه ٻڌ. مواليء جي اچڻ جو انتظار ڪيون ٿا. پوء جيئن هن چيو تيئن ٿا ڪيون. ماسي، ڪونه ايندو. ڪلهه کان وٺي منهن به نه ڪيو اٿس ته ڪٿي آهي ۽ موبائل به بند ڪري ويٺو آهي پنهنجو. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.